كما يقول لك اليوم دوزيام بريمير ميطو وين دخلنا بيان في المباراه، وين كانوا لنا ديزوكازيو، كانوا احنا اللي طاحونا لي زوكازيو باش نماركيو. مي دوماج هما طاحت لهم بالاريتي وين ماركاوها لنا خدعونا بها. اما كما يقول لك ما المعنويات تاعنا ما هبطوش، وين دوزيام ميطو بالتعليمات تاع المدرب بلا فولونتي تاعنا، وين عرفنا كيفاش نوليو في المقابله، وين درنا ديزوكازيو بزاف، وين راتينا ماركينا البيت هدف تعادل في وقت مليح، وين كنا قادرين نزيدوا دوزيام بيت. مي كما يقول لك الله غالب، درنا كلش. ان شاء الله المباريات الجايه ان شاء الله نعاودوا نديروا كما يقول لك الانصار يعطيهم الصحه، وجاو عاونونا بقوه مارغري البرد هذا والشتاء وكلش، جاو عاونونا. ان شاء الله لي بروشان جورني ان شاء الله نفرحوهم ونديروا لي ريزلطا اللي يرضيوهم ان شاء الله ويرضيونا احنا. بون السلام عليكم. نظن مقابله تاع بارادو كنا ننتظروا الصعوبه تاعها لعده عوامل. نظن رانا في 5 جورني لا 5 جورني رانا مع الفريق تاع ماغرا. نظن شفنا النقائص اللي في الفريق. نظن ديجا تسرحوا 6 لاعبين قبل المجيء تاعي، ما خلى شويه كما يقول لك فراغ في الفريق. نظن هذه هي المجموعه اللي كانت عندي باش كما يقول لك نافرونتي بها بارادو. بارادو فريق معروف كما يقول لك، فريق يحسن اللاعب خارج الديار. والفو ثاني كما يقول لك ما ننساش لي جوار اللي كانوا كما يقول لك كانوا عايدين من لا بليسير، وما عندناش خيارات كبيره في هذا الفريق. نظن خدمنا على في هذه الميكروسيكل على البلاسمون تاعنا سيرتو ان شاء الله كما يقول لك نوفقوا في الخدمه تاعنا من القدام. مي اليوم شفنا باللي لاعبين كانوا اون بلاص، سيرتو اون دوزيام ميطون. اون بريمير ميطون كما يقول لك لقينا هدف بسذاجه. اون دوزيام ميطون نظن تحكمنا في المقابله، كرينا ديزوكازيو، جاء عندنا الهدف الاول اللي كما يقول لك خلانا نعدلوا النتيجه. بعدها شفنا باللي لولا التسرع كنا نضيفوا هدف ثاني. مي اللاعبين مشكورين على المجهودات اللي بذلوها اليوم كما يقول لك عندنا تدعيمات الفريق ب3 لاعبين ان شاء الله يلتحقوا غدا ان شاء الله بالفريق، وان شاء الله كما يقول لك نعاودوا نبدلوا المنظومه تاع الفريق ونعاودوا كما يقول لك نبنوا هذا الفريق. نظن الوضعيه اللي راهي فيه والناحيه النفسيه تاع اللاعبين نظن كنا متخوفين منها كما يقول لك شويه بزاف. مي في هذه لا سيمان خدمنا سي لو بلون بسيكولوجيك، واللي جوار كانوا حاضرين اليوم نشكرهم على المجهود ديالنا، نشكروا الجمهور اللي جا ساندنا طيله المقابله، وان شاء الله كما يقول لك فريق ماغرا يزيد يتحسن في المقابلات القادمه ان شاء الله. Bien, nous avons naturellement, nous sommes en match nul extérieur. C'est un match nul, mais l'histoire de match, vraiment, nous avons raté la possibilité de gagner le match. Et pourquoi je me rappelle d'une occasion avec une déconcentration en première mi-temps de l'équipe de Magra. Et après un tir qui peut venir dans le football, mais nous sommes avec le match contrôlé. Et nous avons après beaucoup de difficultés pour la fatigue, et surtout la psychologique, la façon psychologique que nous avons encaissé le but. Nous avons quelques problèmes, mais après le final du match, nous avons aussi raté d'occasion pour tuer le match. Mais c'est comme ça, c'est un match difficile avec un changement de température. 4 jours avant, nous sommes à jouer avec 43 degrés. Aujourd'hui, nous sommes à jouer avec beaucoup de froid. Mais c'est dommage parce que l'effort des athlètes, des joueurs, a été très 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 grand. Nous avons évidemment fait un sacrifice grand aujourd'hui pour jouer un match après un voyage très difficile. Mais honnêtement, je pense que nous sommes mérités de gagner le match. Et c'est dommage. C'est dommage parce que c'est dommage les buts que nous avons encaissés. C'est dommage après les occasions que nous avons ratées, des occasions claires. Et de prendre des risques. Parce qu'il y a après l'accumulation de deux choses. La fatigue physique aussi, mais aussi la fatigue psychologique. Parce que je pense que personne n'a pensé que c'est possible Magra égaliser ces matchs après les choses. Ah oui. Le football, il y a deux choses. On dirait qu'il y a deux choses très difficiles dans le foot. La première chose, c'est la création d'opportunités. Ça, on fait. Création, nous avons même après les choses, nous avons raté d'occasion. Mais après, c'est l'efficacité. Parfois, Magra, par exemple, par rapport à l'efficacité, il y a un pourcentage élevé par rapport à nous. Mais c'est le football. Il faut
Évidemment, c'est dommage, je vais vous dire honnêtement, c'est dommage pour le manque d'efficacité et pour un manque un peu de chance. Parce que n'est pas normal le but que nous avons encaissé, n'est pas normal. Mais il peut venir dans le football. Nous sommes tous ensemble, mais je pense que il faut donner les félicitations aux joueurs parce que c'était très difficile après un voyage. Nous avons entraîné pratiquement un jour pour venir ici. Après un voyage très fatigant. Mais même comme ça, nous avons donné une bonne réponse malgré les résultats parce que nous sommes honnêtement, avec tout le respect avec Magra, nous avons mérité la victoire. بون السلام عليكم. كما شفتوا معنا المقابله كانت متوازنه بين الفريقين اللي في زوج الفريقين كانوا محتاجين هذا لي بوان هادو وين صعبت لنا حنا المأموريه بالنسبه لينا حنايا. دخلنا في الماتش كما بلي كونساي تاع لونطرينور تاعنا جديد ودرنا كاع واش قالنا. بريمي بيت جا على اثر مخالفه. كيقول اصحابك يقول لك كاين اورجو ماشي اورجو معايش. حنا نخليو اليوم التحكيم، انا ما نهضرش عليه التحكيم بس نخليه بينا بين ضميره. جا بريمي بيت حنا عرفنا كيفاش نجيريو الماتش مور هذيك بريمي بيت. دخلنا زيد بين الميطون والميطون عطانا لونطرينور عطانا لي كونساي باش اللي نخدموا بهم. دخلنا دوزيام ميطون باكثر عزيمه وين عدلنا النتيجه وكان عندنا بزاف فرص اللي ما عرفناش كيفاش نستغلوهم. الحمد ربي ونشكروا على هذه النقطه. معليش حنا نزيدوا نخدموا مازال باقينا لي ريتور كومبلي راه 15 ماتش ما يسهله. مازال ما بانش شكون اللي يطلع شكون اللي يدي شامبيون ولا شكون اللي يهبط ولا. حنا مازال نزيدوا نخدموا اكثر واكثر وان شاء الله اللي فيها الخير ربي يجيبها ان شاء الله.